بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في موضوع جديد وبرنامج جديد، حلقة جديدة. وغادي نشوف في هذه الحلقة ان شاء الله exercice ديال comment établir le bilan initial et le bilan final. دونك الا كنتو جداد معنا في القناة، المرجو منكم انكم تشتركوا معنا وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد. هاد ليكزارسيس نورمالمون غادي يخدموا به لي étudiants première année sciences économiques. Donc on a la situation patrimoniale de l'entreprise Super Metal. Créé le indice 2010 se présente comme suit: matériel et outillage 20 000, matériel de bureau 9 500, caisse 4 500, client 4 000, avoir en banque 30 000 dirhams, fournisseur 5 000 dirhams, stock de marchandises 2 000 dirhams, local 200 000 dirhams, emprunt 50 000 dirhams, capital à déterminer. Donc il a dit le سؤال الأول هو établir le bilan initial, c'est-à-dire la date ديال le 1. Pardonnez-moi. Donc le 1 شنو كان عندنا؟ le indice شنو كان عندنا؟ كان عندنا la situation ديال واحد la société, la situation patrimoniale نقصدو بها le bilan. في لو انديس شنو كان عند هاد لا سوسيتي؟ كان عندها واحد الماتيريال كيساوي 20 درهم، سي اكتيف ايموبيليزي. ماتيريال دو بيرو 9500 درهم، سي اكتيف ايموبيليزي. كاس 4500، سي تريزوري اكتيف. كليان c'est actif circulant hors trésorerie. Avoir en banque, c'est-à-dire la liquidité qu'on a en la banque, trésorerie active 30 000 dirhams. Fournisseur, c'est passif circulant 5 000 dirhams. Stock de marchandises, c'est actif circulant hors trésorerie. Local, c'est 200 000 dirhams. Emprunt, c'est un emprunt, c'est une dette, donc financement permanent. Ou le capital, donc automatiquement le bilan les radicaux maintenant. Voilà. Donc les immobilisations, le local, c'est actif immobilisé. Parmi les immobilisations corporelles, donc les types des immobilisations, c'est les immobilisations en non-valeur, c'est moi les immobilisations, les immobilisations incorporelles, les immobilisations qui sont intouchables, les brevets, les marques, etc. Ou les immobilisations corporelles, ou les immobilisations les kanchoufou, c'est les matériaux, ou local, etc. Ce sont des éléments touchables. Ou les immobilisations financières, les titres, les actions, les obligations, etc. Donc, il y a les immobilisations, c'est local, donc construction 200 000, matériel outillage 20 000, ou matériel de bureau 9 500. عندنا aussi في l'actif عندنا un stock de marchandises ديال 2000 وعندنا les créances clients ديال 4000 وعندنا comme on a dit avoir en banque ديال 30 000 وعندنا في la caisse 4500 dirhams. Les emprunts, la dette de financement عندنا 50 000 وعندنا الفورنيسور 5 000. هاد الكابيتال ما عندناش. دونك كيفاش نحسبوا هاد الكابيتال؟ كنعرفوا بان في لو بيلان توتال اكتيف كيساوي توتال باسيف. دونك توتال اكتيف عندنا هو 270 000، اوتوماتيكمون تا توتال باسيف غيكون كيساوي 270 000. دونك باش نجبدوا هاد 215 000 ديال الكابيتال سي 270 000 moins 5 000 moins 50 000 غتعطينا 215 000. Donc capital qui c'est total actif ou la total passif moins la somme des dettes. Donc عطاتنا 215 000. Comme ça قدرنا نجاوبوا على السؤال الأول اللي هو établir le bilan initial. السؤال الثاني عندنا هو enregistrer les opérations ci-dessus dans les comptes schématiques. غالبا في les examens de fin d'année, donc يا إما كيكون عندنا établir le bilan initial et aussi établir le bilan final، وما بيناتهم كيكون مطلوب منا يا إما نديرو les opérations في les comptes schématiques يا إما نديرو tableau des emplois et des ressources. donc grosso modo بحال هاد les examens كيقدروا يتحطوا واحد النسبة كبيرة.
دونك الا قدرنا نخدمو لي كونط شيماتيك راه اوتوماتيكمون نقدروا نخدمو حتى الطابلو ديال لي زومبلوي و ريسورس. دونك كونط شيماتيك نمشيو لوبيراسيون الاولى. L'opération l'oula, on a le indice achat de marchandises des 6000, paiement moitié par la banque et le reste à crédit. Donc facture à 10. Donc là c'est automatiquement le compte marchandises, c'est une entrée de 6000 كيف ما قلنا في les exercices اللي قبل. donc بالنسبة للناس اللي مابونين معنا في القناة فلي كونت دونك حاولوا دائما تخدموا بالميم برانسيب اللي حطيت قبل بان لي كونت داكتيف ou les comptes de charge, leur valeur augmente au débit et diminue au crédit. Ou les comptes de passifs et aussi les comptes de produits, l'axe, leur valeur augmente au crédit et diminue au débit. Donc, il y a un achat de marchandises, donc 6000 dirhams. Dans le compte schématique, qu'est-ce qu'on va dire marchandises 6000. Ou la banque, on va dire le crédit 30 000. Ou le fournisseur 30 000. Donc, voilà. Donc, on a les comptes schématiques du bilan initial. وعندنا l'opération كيف ما قلنا فوالا عندنا achat ديال 6000 خلصنا 3000 par la banque. Voilà, sorti من la banque devant نلقاو la banque و fournisseur c'est 3000 و la banque aussi غادي نلقاو بان crédit 3000. Voilà, la banque c'est 3000, crédit 3000. Opération الثانية. Opération الثانية عندنا le 310, donc versement de 3000 dirhams à titre de caution par chèque. Donc versement de 3000, donc غادي نلقاو le compte ديال dépôt et cautionnement va augmenter de 3000 ou sorti de la caisse de 3000. Donc ça c'est la deuxième écriture. Et le général, dépôt et cautionnement comme on dit augmentation de 3000. Oui, le compte dial. Versement c'est par chèque normalement, c'est pas espèce. Désolé. Voilà, versement par chèque, voilà. Donc on va sortir de la banque de 3000. Voilà, 3000. Donc l'opération Telta, donc vente de marchandises dès 8000. Donc vente de marchandises, c'est une sortie de marchandises dès 8000. La valeur d'elle au compte schématique a déclaré le crédit. Ou la moitié sera payée par la banque ou la moitié en espèces. Donc le débit de la banque 4000 ou le débit de le compte caisse 4000. بالنسبة le 710, on a encaissement par virement des intérêts bancaires 3500. Donc هنا غادي نستعملوا جوج ديال لي كونت سي les intérêts bancaires. Donc عندنا encaissement par virement. Donc encaissement par virement غادي نلقاو les intérêts bancaires كيف ما قلنا les intérêts bancaires voilà une entrée ديال 4000 dirhams. و في لا بنك خلصنا انا غادي نلقاوها 4000 درهم. دونك هنا عندنا واحد البروبليم سي فيرسمون سيتادير حنا اللي خلصنا الوغ كو هنا غادي نلقاو لي زانتيري بانكير خصهم يكونوا هنا في الكريدي باسكو هذا انتيري اي برودوي سي ان كونت دو برودوي. دونك غادي نلقاو 4000 في الكريدي وغادي يكون سولد كريديتور ديال 4000. دونك هنا كاين عندنا اون ايرور الوغ كو في لا بنك دخلت عندنا 4000 درهم. دونك ليكريتور ديال اللي غادي تجي من بعد عندنا vente de marchandises, donc encaissement le 10-10, recouvrement d'une créance du client 2500 par la banque. Voilà, donc هنا عندنا un client اللي خلصنا عطانا 2500 درهم. Donc غادي نلقاو في الكونت ديال الديبي ديال لا بنك on va débiter 2500 dirhams alors que le client la valeur ديالو غادي diminuer. donc غادي نلقاو في الكونت ديال schématique ديال الكليون 2500 حيت خلصنا
الا كنا كنتسالوه مثلا 5000 عطانا 2500 تبقى 2500 دونك خصنا نقصو كيف ما قلنا في لي كونط شيماتيك. هذا ان كونط داكتيف لا فالور ديالو اديمينيو في الكريدي. لو 12 عندنا ريغلومون بار شيك دي فري بوبليسيتير. هنا خلصنا حنا دي فري بوبليسيتير دونك غادي نلقاو ان كونط ا ديبيتي اللي هو لي فري بوبليسيتير on va le débiter de 2500 dirhams وخلصناهم par chèque. donc غادي نلقاو في الكونت schématique ديال لا بنك diminution de 2500 on va créditer 2500. pardon. le 14-10 عندنا frais paiement des frais de transport 1500 dirhams par chèque, presque le même raisonnement que le 12. donc عندنا frais de transport c'est un compte de charge, la valeur dialo augmente au début donc on va augmenter 1500 dirhams alors que la banque a une source d'argent de 1500 donc on va créditer 1500. Le 18-10 on a reçu un avis de débit relatif au remboursement de l'emprunt. هنا كان عندنا الا بقيتو عاقلين في الاول كان عندنا واحد لومبران ديال 50000 دابا خلصنا منه 10000 دونك لومبران سي ان كونت دو باسيف لا فالور ديالو كتنقص في الديبي دونك اون فا ديبيتي 10000 درهم و خلصنا par la banque donc غادي نمشيو لا بانك on va créditer 10000. le 20-10 achat de timbres postaux en espèces 1200 dirhams donc هنا شرينا دي timbres donc عندنا الكونت schématique ديال لي timbres on va le débiter ب 1200 dirhams وغادي نمشيو لا كاس on va le créditer ب 1200 dirhams. هادو هما لي دو كونت اللي استعملنا في لو 22. Le 22-10 عندنا paiement de frais de réparation par chèque, la valeur ديال 1500 dirhams. donc هنا عندنا جوج ديال لي كونط اللي استعملنا réparation entretien et réparation on va le débiter 1500 وغادي نمشيو لا بانك on va le créditer 1500. le 24-10 on a vente de marchandises contre la banque c'est-à-dire qu'il est payé par la banque donc هنا عندنا جوج ديال لي كونط grande ديال vente de marchandises c'est un compte de produit on va le créditer 5000 alors que هاد الناس خلصونا par chèque نمشيو لا بانك on va le débiter 5000. le 28-10 règlement d'une dette fournisseur par chèque 2000 dirhams c'est la même chose. هنا عندنا le compte fournisseur c'est un compte de passif la valeur ديالو كتطلع في الكريدي وكتهبط في الديبي donc هنا خلصناه نمشيو le compte fournisseur on va le débiter 2000 alors que la banque on va le créditer 2000. c'est une sortie d'argent de la banque. le 30-10 on a versement d'espèces à la banque 2500 dirhams donc هنا versement d'espèces à la banque هنا هزينا الفلوس من لا كاس وحطيناهم في لا بانك donc la caisse غادي تنقص ب 2500 alors que la banque غتطلع ب 2500 on va le débiter ب 2500. اخر écriture ولا اخر compte les comptes اخر opération عندنا هو le 31-10 عندنا règlement des salaires par virement bancaire donc هنا règlement des salaires par virement bancaire 18000 dirhams هنا خلصنا des salaires donc عندنا le compte les comptes اللي استعملنا هو salaire on va le débiter ب 18000 dirhams alors que la banque on va le créditer ب 18000 dirhams. donc les comptes schématiques اللي استعملنا tout au long ديال هاد les opérations هما الكابيتال القيمه ديالو غتبقى 215000 درهم سولد كريديتور فوالا. هنا ملي كيكون عندنا ان كونط شيماتيك كنستعملوه هذاك لونسومبل ديال لي زوبيراسيون اللي عندنا في الكريدي ملي كنجمعوه كنجمعوا الطوطال ديالهم كنجيو كنكتبوهم في العكس ديالو. الا كنا غنكتبوا في الديبي كنكتبوا سولد كريديتور وإلا كنا غنكتبوا في الديبي غنكتبوا الا كنا غنكتبوا في الكريدي غنكتبوا العكس سولد ديبيتور. donc هنا عندنا capital 215000 في الكريدي donc c'est un solde créditeur ديال 215000 dirhams alors que la construction عندنا 200000 dirhams في الديبي donc solde débiteur de 200000 dirhams. matériel outillage 20000 dirhams solde débiteur 20000 dirhams. قبل ما نكمل لا ليكتور ديال لي كونط شيماتيك علاش استعملنا السولد كريديتور والسولد ديبيتور في هاد لي كونط لان ملي غادي نبغيو نصاوبوا البيلان فينال غادي نخدموا غير بهاد لي سولد. دونك ملي غنجي نصاوب البيلان ديال لو 31-10 عندي كابيتال ها هو لو سولد ديالو سي 215000 غنمشي نحط في الباسيف 215000. عندي لا كونستركسيون سولد ديبيتور ديال 200000 غنمشي نكتب كونستركسيون
200 000 dirhams, ainsi de suite. Donc, on dit matériel de bureau, solde débiteur, c'est 9500. Stock de marchandises, on dit solde débiteur de 2000. Client, on dit 4000. وكانت عندي 2500 دونك هنا الا ردينا البال 4000 حيدنا منها 2500 غادي يبقى عندنا 1500 في الديبي حيت بقاش عندنا غير 1500 في الديبي دونك سول ديبيتور 2500 الوغ كو لا كاس كانت عندي 4500 دخلنا واحد ال 4000 اخرى وهي 8500 حيدنا منها 1200 بلس 2500 غادي يبقى ليا 4800 ديبيتور يعني بقات عندي في لا كاس غير 4800 لومبران كيف ما كان عندنا في الاول 50000 خلصنا واحد 10000 دونك كون لا روترونشي كيف ما قلنا هاد لي كونط دو باسيف القيمه ديالهم كتطلع في الكريدي وكتنزل في الديبي دونك القيمه ديال لومبران شحال بقات عندي سي ان سولد كريديتور ديال 40000 فورنيسور كان عندي في الانيسيال 5000 درهم خلصنا واحد 2000 بقات غير 3000 دونك هنا سولد كريدي لا كانت عندي 5000 خلصنا منها 2000 بقات 3000 بلس 3000 ديال اون اوتر اوبيراسيون دونك 3000 بلس 3000 غتبقى ان سولد كريديتور ديال 6000 فونت دو مارشانديز عندي 8000 بلس 5000 دونك ان سولد كريديتور ديال 13000 هاد فونت دو مارشانديز مع اشا دو مارشانديز غادي نحتاجهم باش نحسب الستوك فينال ديبو اي كوسيونمون فيرسي دونك هنا خلصنا ان ديبو اي كوسيونمون فيرسي هادي واحد لا غارونتي كتخلص واحد لا كوسيون كتخلص بور اون بيريود دوني مثلا لي كوسيون اللي معروفين بزاف هما لي كوسيون دو لوي مثلا كتمشي تكري واحد المحل كيقول لك تعطيني 3 شهور التسبيق هذاك 3 شهور ديال التسبيق سي رومبورسابل تقدر تبقى شهر شهرين 3 عامين 4 سنين 5 سنين ملي كتسالي داك الكونطرا دو لوي كيرد لك داك التسبيق ديالك هذيك هي لا كوسيون كتبقى في لي زيموبيليزاسيون حتى لا فان عاد كيرجع عليك لي فري بوستو خلصنا دي فري بوستو ا تيتر 2200 درهم دونك سي ان سولد ديبيتور 2200 درهم achat de marchandises donc شرينا marchandises ب 6000 درهم سولد ديبيتور دو 6000 درهم entretien et réparation صلحنا واحد الماتيريال اكس دونك 1500 سولد ديبيتور 2500 publicité خلصنا une publicité 2500 دو سولد ديبيتور 1500 transport او بالاحرى frais de transport سولد ديبيتور سي 1500 درهم rémunération du personnel خلصنا واحد لي سالير à la hauteur de 18000 درهم سولد ديبيتور 18000 درهم intérêt et produits assimilés كيف ما قلنا هنا هاد ليكريتور راها غلطه سي هنا كاينه 4000 وهنا كاين ان سولد كريديتور ديال 4000 دونك هذا سي ان بي دي اف ما عنديش كيفاش نصحو دابا الوغ كو في لا بنك كان عندي ديجا 30000 زائد 4000 زائد 3500 زائد 2500 زائد 5000 زائد 2500 اذا نحسبوها هي 34000 34000 39000 39000 44000 47500 حيدنا منها هاد لي زيليمون كريدي دونك سولد ديبيتور غادي يكون 16000 درهم دونك هنا ردوا البال اوتوماتيكمون هاد لي كونط شيماتيك اللي استعملنا هاد لي سولد ديبيتور الا جمعتوهم كاملين خصو يكون اوتوماتيكمون كيساوي هاد لي سولد كريديتور لان لو برينسيپ ديال لا بارتي دوبل اي اوبيراسيون من هادوك لي اوبيراسيون اللي استعملنا في الاول خصو يكون عندي التوتال ديال سولد ديبيتور كيساوي توتال سولد كريديتور دونك اون جينيرال هنا في هاد ليكزارسيس عندنا توتال سولد ديبيتور كيساوي 277500 درهم اي توتال سولد كريديتور كيساوي 277500 درهم بيلون فينال لو بيلون فينال غادي نستعملو كيف ما قلنا هادوك لي كونط اللي ديجا خدمنا بهم دونك عندي كونستركسيون سي 200000 الى رجعتو لي كونط شيماتيك اللي خدمنا غادي نلقاو كونستركسيون سي 200000 ماتيريال يوتياج 20000 ماتيريال دو بيرو 9500
لي زيموبيليزاسيون فينونسي اللي عندنا دابا سي ديبو اي كوسيون فيرسي ديجا شرحناها قلنا مثلا سي هو داك التسبيق ديال الكرا باغ اكزومبل 3000 درهم. لاكتيف سيركولون عندي ستوك دو مارشانديز 2000. créance de l'actif circulant c'est client 1500 وفي لا بنك عندي 6000 درهم وفي لا كاس عندي 4800. دونك توتال اكتيف هو المجموع ديال هادشي كامل غادي يخرج لينا هو 246800 درهم. هاد توتال اكتيف خصو اوتوماتيكمون يكون عندي هو التوتال باسيف. دونك في الباسيف نساو دابا هاد الريزولطا نيت. في الباسيف شنو عندي 215000 وعندي 40000 وعندي 6000. الا جينا نديرو المجموع ديال هادشي 46 و15 61 261 الف درهم. دونك 261 الف درهم ما كتساويش 246. مي ما تنساوش راه حنا شرينا دي مارشانديز بعنا دي مارشانديز خلصنا دي سالير صلحنا ماتيريال اكسيتيرا. دونك هاد دوك لي زوبيراسيون اللي درنا ils vont générer واحد الريزولطا. هذيك الريزولطا تقدر تكون بوزيتيف ولا نيجاتيف. باش غادي نعرفوا هذيك الريزولطا واش بوزيتيف ولا نيجاتيف كيف ما قلنا توتال اكتيف خصو يكون تساوي توتال باسيف بويسكو كاينه لا ديفيرونس. ديك لا ديفيرونس جات من الريزولطا. دونك توتال باسيف اللي لقينا ابستراكسيون فيت ديال الريزولطا هو 261000. الا درنا 246800 ناقص 261000 ماشي 245 غتعطينا 14200. هاد 14200 سي ريزولطا نيجاتيف. دونك سي اون بيرت كو هادوك لي زوبيراسيون اللي درنا لي زاشا اللي كان فيهم كثر من لي فونط. دونك من بعد ملي غادي نبداو نخدموا لي زيكزارسيس ديال سي بي سي وفيهم اللي غادي نشوفوا لي برودوي لي شارج. دونك لي برودوي هنا كانوا قلال. لي برودوي كيجيونا من لي فونط من لي زانتيغي روسو اكسيتيرا الوغ كو لي شارج كانوا كثار. يعني شرينا مارشانديز بزاف درنا فري بوبليسيتي درنا فري ترونسبور اكسيتيرا. دونك اون ا جينيري اون بيرت ديال 14200. هاد 14200 ديال بيرت هي اللي غتعطينا ليكيليبر. دونك توتال اكتيف كيساوي توتال باسيف اللي هو 246800. نتمنى من كاع لي زيتيديون يخدموا هاد التمرين. نتمنى من الناس الجداد اللي كيشاهدونا اول مره يشاركوا معنا في القناه ويفعلوا الجرس. واي سؤال كان عندكم مرحبا بجميع التساؤلات ديالكم والله يوفق الجميع.